امام حسين جي گرد يزيد 30,000 جو لشڪر گهيرو ڪيو هو امام حسين جي ڪربلا کي ۽ اڄ ان 28 ملڪن جي اتحاد اسرائيل جو گهيرو ڪيو ۽ ان سيد جي مٿان ٽي ٽن وزن 750 مڻ ٿين ٿا ان هڪڙي شخص جي مٿان هٽ ڪيا ويا. قاسم سليماني شهيد ٿيو هو، اسان کي جناب امير مسلم ڏاڍو ياد آيو هو ۽ جڏهن هيء ئي جڳهه هئي مون تقرير ڪئي جڏهن مان سيد حسن نصرالله شهيد ٿيو اسان کي مولا غازي ڏاڍو ياد آيو. الله جي طرف پلٽجي اچ. يقيناً هي ڪلام سورة فجر جي اندر ان جو مصداق اصلي امام حسين عليه السلام جي ذات آهي پر هن عصر حاضر جي ڪربلا ۾ جيڪڏهن آئون چوان ان جو مصداق رهبر معظم سيد علي خامنائي ناهي تن جو وڌاء نه ٿيندو. اڄ کان 1400 سال پهرين وڃون ٿا. يزيد حڪمران هو، سڄي دنيا ان جي نجس پليد هٿ تي بيعت ڪري چڪي هئي، جنهن پاڪيزه هٿ يزيد جي هٿ ۾ هٿ نه ڏنو، اهو هڪڙو ئي هٿ پاڪيزه هو، فرزند رسول امام حسين عليه السلام ۽ اهو هٿ، اهو وجود يزيد جي حڪومت تي ايڏو ڀاري هو جو پوري دنيا ان تي بيعت ڪئي پر امام حسين ان جي بيعت نه ڪئي ته يزيد جي حڪومت کي سرٽيفڪيٽ نه ملي سگهيو. نيٺ ڪربلا جي اندر امام حسين کي ذبح ڪيو ويو پر امام حسين چيو اي يزيد ٻڌي ڇڏ آئون توکي ذليلن وانگر تنهنجي هٿ ۾ پنهنجو هٿ نه ڏيندس. هيهات من الذلة هيهات من الذلة پوري طاقت هيهات من الذلة هيهات من الذلة هيهات من الذلة هيهات من الذلة. وقت جي ڪربلا جي اندر سڄي دنيا آمريڪا جي اڳيان ليٽي پئي آهي، سڄي دنيا آمريڪا جي اڳيان سرينڊر ڪيو آهي، جيڪڏهن هڪ ذات امام حسين جي پيروڪار فرزند امام حسين جيڪڏهن بيٺو رهيو سيد علي خامنائي هو ۽ اسرائيل کي اها وڏي تڪليف هئي ته سڄي دنيا ليٽي وئي آهي فارم 47 ليٽي چڪو آهي سڀ عرب حڪمران 56 اسلامي رياستون آمريڪا جي گود ۾ ليٽي پيون آهن عورتن کي پياري انهن جي اڳيان وارن جا رقص پيا ڪن بيشرم پر جيڪڏهن عزت ۽ وقار جي زندگي گذارڻ جو هنر ڏيڻ وارو هو سيد علي خامنائي هو. اي هماري درسگاهه. ڪربلا ڪربلا. اي هماري درسگاهه. ڪربلا ڪربلا. اهو ئي سبب آهي جو امام حسين جي گرد يزيد 30,000 جو لشڪر گهيرو ڪيو هو امام حسين جي ڪربلا کي ۽ اڄ ان 28 ملڪن جي اتحاد اسرائيل جو گهيرو ڪيو ۽ ان سيد جي مٿان ٽي ٽن وزن 750 مڻ ٿين ٿا ان هڪڙي شخص جي مٿان هٽ ڪيا ويا. ڪجن ڪهڙيون ڳالهيون ڪجن جڏهن نه سيد جو هي سپاهي. قاسم سليماني شهيد ٿيو هو، اسان کي جناب امير مسلم ڏاڍو ياد آيو هو ۽ جڏهن هيء ئي جڳهه هئي مون تقرير ڪئي جڏهن مان سيد حسن نصرالله شهيد ٿيو اسان کي مولا غازي ڏاڍو ياد آيو. شهيد ڪي جو موت هي شهيد ڪي جو موت هي اي درسگاهه اي هماري درسگاهه شهادتون ڪا راستا شهادتون ڪا راستا. 86 سالا بزرگ سيد امام حسين جو فرزند علي خامنائي شهيد ٿيو آهي اسان کي مولا حسين ڏاڍو ياد آيو آهي مولا حسين جي غربت ڏاڍي ياد آئي آهي ۽ پر اي وقت جا يزيد اي آمريڪا و اسرائيل ۽ ان جا حواري ٻڌي ڇڏيو توهان ڪلهه به امام حسين جي ذڪر ڪئي پيغام کي ختم نه ڪري سگهيا پر اڄ به توهان هي ظلم ڪري سيد علي خامنائي جو پيغام جيڪو عاشورائي پيغام آهي، جيڪو ڪربلائي پيغام آهي، جيڪو زينبي ۽ حسيني پيغام آهي انهي کي ختم ڪونه ٿا ڪري سگهو. آئون سوال ٿو ڪيان پاڪستاني گورنمينٽ کان جنهن ٽائيم تي.